کتھاں مر ڳئن، کتھاں مر ڳئن؟ اے کلھا رہ ڳیاں۔ پر دنیا تے ݙو تاں میݙے ڈھول ہن، ہک ڳوت آلا، ہک پچھ آلا۔ شمیم والا، میݙا دل کریندے، میݙا دل کریندے تیکوں۔ شادو، کیا کریندا پئیں؟ 2 منٹ لیٹ تھی ونڄیں نا، میں تیݙے ݙیریں دیاں ڄنگھاں بھن ݙیواں۔ مویا، کیڑھے ݙیر؟ اچھا، کیڑھے ݙیر؟ اندھی تھی ڳئی ہݨ، اے جے اکھیاں تیݙیاں چچاں، اے کھڑے نی۔ کیا مطلب؟ تیکوں انہاں تے میݙے اچ کوئی فرق نظر نہیں آندا؟ دنیا تے ݙو تے ڈھول ہن۔ ہک ڳوت آلا، ہاں۔ تے ہک پچھ آلا۔ وے تیرا ستیاناس، اے پچھ آلے تے ڳوت آلے تے کوئی فرق نہیں نظر آندا؟ واہ، واہ، واہ۔ او توں خوش نصیب ہیں۔ توں فیضو ٹرانسپورٹ کمپنی دی کلی وارث ہیں، کلی۔ ہاں۔ ہاں جی۔ او کیویں؟ اے اٹھ بساں تے اٹھ بساں۔ تے میں انہیں دا اکلوتا ڈرائیور ہاں۔ سچی؟ پر سویرے سویرے ٹائم کڈھے نا۔ ہائے ہائے، تے سارے ایہو کجھ آہدن۔ کیا؟ گاݙی عیاش تے ڈرائیور بدمعاش۔ میݙا دل کریندے میݙے ہک ہتھ اچ ڳوت آلا ڈھولا ہووے تے ݙوجھے ہتھ اچ پچھ آلا ڈھولا ہووے۔ لکھ لعنت تیرے تے۔ تیݙا نی دل کریندا تاں نہ اتھاں۔ میکوں کوئی فرق نہیں نظردا ہوں ڈھولے تے ایں ڈھولے تے۔ کھلدی ہے اڳوں، اندھی بجے تے خوش ہے۔ فیضو، فیضو، فیضو۔ پتہ نہیں کتھاں مر ڳئے مویا۔ ہر بندہ آہدے نائی نال پھسی ودی ہے، نائی نال۔ میں آہدی ہم، نائی انسان کائنی۔ انہاں کوں کیا پتہ ہووے، میں تاں اپݨے دل دے ہتھوں مجبور ہاں۔ جے اڄ آوے سہی، میکوں جانوں مار ݙیساں۔ او مویا، پوے تیکوں گرکی ایݙے مارے، او نامرادا۔ ہݨ تیݙی نظر پے ڳئی ہے؟ چوہے دے منہ والیا، ایݙے آ۔ توں کیا تھئے؟ او میݙے نظر نہیں پئی جی، میݙے میں 70 پھیرے ݙٹھا۔ ہک ملک رستم دے بندے، ہک تیݙا بھرا، تے ہک توں۔ پٹوائی کھڑے وے میکوں۔ پٹوائی کھڑے وے، ایݙے مار۔ ایݙے مار، پہلے مردا مردا بچیا۔ ول وی توں مجبور کرے نہیں، میں وی دل دے ہتھوں مجبور ہاں۔ او نامرادا۔ واہ بھائی واہ، 1.5 گھنٹے توں ڈھاندا ہی میں کھڑا تے ناراض ہی آپ ہے۔ 1.5 گھنٹہ تھی ڳیا دھپ اچ کھڑی ہاں۔ توں تاں دھپ اچ کھڑی ہئی تے میں جیڑھا گھنٹے توں ڈھاندا پیا، ڈھے تے مر ونڄاں، تیݙا پیو ذمہ دار ہئی؟ تے میں دھپ اچ مر ونڄاں تے تیݙا پیو ذمہ دار ہئی؟ تے پھر اچی جا تے ملݨا ہووے نا، تے پاݨی دا دلا چایا کر۔ میݙی ڳالھ سݨ رابعہ۔ کیا ہے؟ اپݨی شادی تھیسی، ول تاں ٻال وی تھیسن۔ میکوں ٻالیں دا ٻہوں شوق ہے۔ میکوں کائنی شوق۔ میں آکھے نا، اپݨے ٻال اتنے ہوون، اتنے ہوون جو پوری فوج اپݨی ہووے۔ کرے تیکوں خدا خراب، نامرادا۔ ٻالیں ولوں میݙا ہتھ نہیں روکݨا۔ اچھا۔ ہاں۔ اچھا، ہݨ میں ویندی پئی ہاں۔ توں ویندی پئی ہیں؟ چل، میں تیکوں ادھ توڑی میں پڄائی آندا۔ اوئے، ہݨ میں ملک کوں کیا آکھاں کہ نائی تے اوندے پیو دا میں کیا حشر کیتے۔ او حکم ہووے ساݙے یار دا، تے ساݙے ہتھوں نائی تے اوندا پیو بچ ونڄے، اے تے تھی نہیں سڳدا۔ جی اوئے عاشقیا۔ آؤ چلو ملک پھر۔ پورے دیہات دے وچ ساݙی اتنی بے عزتی تھئی ہے کہ سارا ݙینہہ جو پھردے رہندن، پھردے رہندن۔ پتہ نہیں اے بشیرا کتھاں مر ڳئے۔ سلام ملک سائیں۔ اوئے آ وزیریا، سݨا کتھاں مر ڳیا ہیں؟ کیا بݨا ہوں نائی دا تے اوندے پیو دا؟ حکم ہووے ملک بادشاہ دا، اساں ہوں نائی تے اوندے پیو کوں اتنا پنجے سے، اتنا پنجے سے، انہاں دا ساہ گھنݨا اوکھا تھی ڳئے۔ جی ہے وزیریا، اوئے، اوئے، ساکوں تیرے کولوں صرف ایہا امید ہے۔ حکم ہووے ساݙے ملک دا، تے او نائی تے اوندا پیو بچ ونڄے، اے تے تھی نہیں سڳدا۔ جی ہے عاشقیا۔ ملک صاحب، ساݙے سویں یار ہوون تے تہاکوں کئی پریشانی ہے، حکم کرو۔ پروین تاں ساݙا عشق ہے۔ پروین نال تے ہر صورت وچ اساں بیاہ کریسوں۔ اوئے چاہے کہیں دی جان گھنݨی پوے۔ ونڄو اوئے۔ پورے دیہات دے وچ ساݙی اتنی کہ دہشت پھیلا ݙیو کہ ہر بندہ، اوئے ہر بندہ ساݙا ناں سݨ کے گھبرا ونڄے۔ ملک بادشاہ، اڳاں اساں تیری ایہو جہی دہشت پھیلائی ہے کہ لوک شیش ناگ کوں نہیں ݙردے، تیری دہشت توں ݙردن۔ دہائیاں پا ݙیسوں۔ اڳے تھوڑی ہے۔ راجا ڈھولا، میں تیکوں کیا مارے؟ میکوں ملک رستم دے بندے دکان تے آ تے مارے۔ نہ میکوں نہیں، میری ابے کوں وی مارے۔ میں کیتا ہئی؟ ڈھولا، توں فکر نہ کر، میں ملک رستم دی اتنی رت کڈھیساں تے مچھر وی اوندی رت کوں ترسسن، ترسسن۔ میں اوکوں زندہ کینا چھوڑیساں، کینا چھوڑیساں زندہ۔ ونڄاں؟ ہاں؟ بندے زیادہ تے نہیں؟ ہائے، میں تاں گھر دا کم کر کر کے تھک ڳئی ہاں۔ پتہ نہیں، پتہ نہیں اے فیضو کتھاں مر ڳئے۔ بندہ تاں کہیں نال دل ہی نہ لاوے۔ ہائے اللہ، پتہ نہیں، پتہ نہیں اے مویا کتھاں مر ڳئے۔ ہووے تاں میں ایہا لتاں بھنی پئی ہاں۔ ساری دنیا میرے پچھوں، میں فیضو دے پچھوں۔ وے فیضو! فیضو، فیضو، توں کتھاں ویندا پئیں؟ کیوں تھیا کھڑیں غصے نال لال پیلا؟ ملک نے راجے ڈھولے کوں مارے۔ میں اڄ ملک کوں کینا چھوڑیساں۔ میں اوندی حویلی دے سارے سلاں پٹ آؤساں۔ فیضو، تیکوں پتہ ہے؟ توں ݙس ݙے۔ ملک نے لالے کوں مارے۔ مایا، میرے پیر کوں مار۔ او میرا ڈھولا منڈا تھی ڳئے وے۔ ہائے، میں لنگڑی تھی ڳئی۔ کھڑ، کھڑ۔ ہائے، اوئے۔ میرے رستے درخت نہ بݨ ڈھولا، میں اڄ ملک کوں کینا چھوڑیساں۔ فیضو، جے ویندا پئیں تاں اپݨا خیال رکھیں فیضو۔ توں وی گھر نہ ونڄیں ڈھولا، اڄ تیرے ݙیر رسے ٹڑوائی کھڑن۔ فیضو، فیضو، اپݨا خیال رکھیں فیضو۔ اوئے عاشقیا، اوئے بشیریا، اوئے اڄ شام کوں، اوئے اڄ شام کوں ساݙے واسطے مجرے دا بندوبست کیتا ونڄے۔ ملک صاحب، تیݙا حکم تاں تھیوے۔ اوئے کوئی شہر دی ایسی طوائف، ایسی طوائف جیڑھی ساکوں خوش کر کے رکھ ݙے۔ لڳدا ہے ملک بادشاہ دا دل کوئی رنگین تھیوݨ کوں کریندا پئے۔ سوال کردے نے اڳے۔ راجو، تیکوں کیا تھئے؟ میکوں ملک رستم دے بندے کٹے تے میں تیݙے بھرا کوں اپݨا بدلہ گھنݨ کیتے پٹھے۔ او نامرادا پوے تیکوں غرقی، کݙے بھیڄ ݙتے وی میݙے بھرا کوں؟ بدلہ گھنݨ ڳئے۔ تیکوں ملک دے کتیاں پٹ گھدا۔ ملک دے کتے ہݨ پٹ گھدا تے ول میکوں ہار پوائے نے۔ میں وی تاں تیݙے پیار اچ ساری مار کھا آیاں۔ مزہ تے تاں آوے ہا جے تیݙی لاش آوے ہا۔ ݙیکھ، میں تیݙے نال پیار کرینداں، توں ول میݙی لاش دا انتظار کریندیں؟ پرے ٻالیں دا انتظار کر۔ ڈھولے دی پچھ تے پراں کر۔ ہک تاں اے ڈھولا تے ݙوجھا فیضو، اے تاں میݙا نک گھن ڳن۔ ڈھولا نہ تھی ڳیا، تیݙا پیو تھی ڳیا۔ میݙا بھرا ہے۔ آ، تیݙا بھرا ہے۔ کیا ہے جو فیضو کی پچھ لڳ ونڄے ہا؟ چل ہݨ کاوڑ والی ڳالھ نہ کر۔ ہیں، کاوڑ والی ڳالھ نہ کر۔ ٻیا ہݨ جھاڑو چا، صفائی کراں۔ ہاں، اوکے، اتے آ۔ اتے آواں؟ کھاندی بکھی دا۔ میں کیا تیکوں چک مار گھدے؟ بکھی دا۔ ہائے اوئے۔